سڀن جا واسطا، مرڪي سدائين ديد، لمحو لمحو عيد، گذري هر هڪ زندگي. ڌرتي ٽي وي نيوز جي سٿ پاران عيد جون لک لک واڌايون هجن. اسان ننڍا هوندا هئاسين مڃو ٿا ته وڏا ٿي ويا آهيو. ظاهر آ. ننڍپڻ جون عيدون ڏاڍيون زبردست لڳن ٿيون يادگار آهن اسٽل اسان جي لاء. شوق ڇا سيون کائيندا آهيو يا سيرو؟ عيد تي آ ديا مين آوان فون تي ڀاڪر ڪيوين پاوان. غلط فيلڊ ۾ اچي ويا آهيو. هر ڪنهن جو پنهنجو ڪم آهي پر هي هڪڙو عيد هڪڙو اهڙو ايونٽ آهي جتي اسين سڀ گڏجي ويٺا آهيون. حقيقت اها آهي ته عيد پنهنجن سان هوندي آهي. اداس رهه ڪي ميري دل ڪو اور رنج نه دو. واه واه زبردست. متان چئين عبادت اجائي نه آ. First class. مين ني تو اڪ بار بنا ٿا ايڪ هي رشته. واه. اس ڪي ساري گرهين صاف نظر آتي هين. گهاو ڏيندڙ گهڻا ملي ٿا وڃن پر ڪوئي حوصلو نه ڏيندو آ. ميري منصور مين مجھ مين تيري خاطر بتائو تو رهون ڪب تڪ حجابون مين ذرا جلدي چلي آ. منهنجي باري ۾ سوال ڪندي آ تان ڪڏهن ٿي ڪريو. نوجواني ۾ ڪو عشق وشق ڪيو ڪون ڪيو. ڪيا ته اٿم.